بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال رحمه الله تعالى: وقل ينزل الجبار في كل ليلة بلا كيف جل الواحد المتمدح إلى طبق الدنيا يمن بفضله فتفرج أبواب السماء وتفتح. بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. قال الإمام أبو بكر بن أبي داود السجستاني رحمه الله تعالى: وقل ينزل الجبار في كل ليلة بلا كيف جل الواحد المتمدح. وقل أيها السني المتبع لما ورد عن رسول الله صلى الله عليه وسلم بالأسانيد الصحيحة، كالله ملك تنيا بكل يمتان زقباه اللو سندو تككلك هنا يمتكتل يهونك سني هلو جبار يوردال بلي هذا وديت في كل ليلة بيلليتو بلا كيف، أي بلا كيف معلوم عند المخلوقات، سوتش بما يوقت هنيت همالا كيفنا أنه سلوهنا. جل الواحد اتشنياو جيتا لاك المتمدح إلى عباده باراوچن انداود ستطيق وهنا جيتا عن أن يكون له شبيه في كل صفاته، كي بي بحرياتوچو ميمسلو كمنور يلاكنو. ومنها صفة النزول، يعني أن نزوله تبارك وتعالى ليس كنزول المخلوقات، عند فطرتها ورارد عدلم. يهينو أهل السنة والجماعة، صحابوش تابعوش أتباع التابعين، أصحاب المذاهب الأربعة، أصحاب الكتب الستة، أصحاب المعاجم والسنن والمسانيد بلا خلاف يميامن بت. أزيلاي خلاف يمتاو كجهمية كمعتزلانا ينصر من قد كتكتل أكل بجان ይህንን ደረታችንን ነፍተን ልንሞግትበት የምንችል ነው። እስቲ አንድ ሰሓቢ ينزل ሚለውን ያወለ بسند صحيح አምጡ። አንድ ታቢዕ ወይም ደግሞ ከአራቱ መዝሀብ አይማዎች ማን ነው ይሄንን ያጠማዘዘው? ወይም ከአስሐብ الكتب الستة ይሄ ينزل ربنا ማለት መለኩ ረቢና ነው ወይም አምሩ ረቢና ነው ብሎ ተእዊል ያደረገ የለም። ተከልፍ ነው፣ አላህ ነው የሚያውቀው እንዴት እንደሆነ። እዚህ ሐዲስ ላይ እኔ በራሴ የሚገርመኝ ሐዲሱ የመጣው ሌት ተነስታችሁ ለምኑ ለማለት ነው። للترغيب في قيام الليل ነው። فيقول هل من سائل فأعطيه هل من داع فأستغفر له ነው። ሰሃቦች ይሄን ስለተረዱ በቃ አላህ ኑዙል የሚያደርግበት ወቅት ነው ብለው እንቅልፋቸውን አጣቆሙ። ተተጃፋ ጁኑብሁም ተብሎ ተመሰገኑ። ከዛ በኋላ የመጣው ከይፈ ينزل አለ። የማይመለከተው ጥያቄ አነሳ ማለት ነው። እንደ አወል الجمله ከዛ ሰመራውን ትቶ ማለት ነው። ሰመራ ላይ የማይደርስበትን አጀንዳ ያዘ፣ ተከራከረ። አላህ Subhanahu Wa Ta'ala በሆነ ሲፈት ራሱን የወሰፈበት ቦታ ሁሉ ቀጥሎ ያለው እኛን የምንሰራውን ሊመክረን ነው። ለምሳሌ አለም ተራ ان الله يعلم ما في السماوات وما في الارض ስለዕልም እናገርና መጨረሻ ላይ هو معكم ይላል። አልታየሁም አትበል ለማለት ነው የመጣው። አላህ አይቶሃል። የትኛው ቦታ ላይ እንደዚህ ነው? እነኒ معكم ብሎ አስማዕ ወአራ አብሽር ፍርዓውን አትፍራ ነው አይደል? አሁን ደግሞ ينزل ሲል እሱ በሚወርድበት ጊዜ የሚወርደው هل من سائل ሊል ነው። ማንንም ይለምነኝ ማንንም استغفار የሚያደርግ ይሄን ሊል ነው የሚወርደው። ስለዚህ ከኛ የሚጠበቀው ከይፈ ينزل ሳይሆን ያችን እሱ ለምኑኝ ያለባትን ሰዓት ተጠቅመን መለመን ነበር። ሁሌ ነው የሚገርመኝ ጊዜ ቦታ ላይ ሲደርስ لما شغل الناس بأمر لا يعنيهم وتركوا ما يعنيهم ما ይመለከታቸውን ትተው የሚመለከታቸውን ለምን ዘነጉ የሚለው ማለት ነው። بلا كيف ተናግር ያለው ስለሱ ወዴት ነው የሚወርደው? بنص الحديث إلى طبق الدنيا لا مصنف
ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢለ ሰማኢ ዱንያ ነው ያሉት። ይሄ ደግሞ ሐዲስ ሙተዋቲር ነው። حديث النزول متواتر ነው። شيخ الإسلام تيمية له رسالة خاصة سماها شرح حديث النزول በብዙ ጥሩቅ የመጣ ነው። ሁሉም የሐዲስ አይማዎች ሱነናቸው መሳኒዳቸው ሰሒሐቸው ውስጥ መዓጅማቸው ውስጥ አስቀምጠውታል በዚሁ መልኩ። فأهل السنة يعتقدون أن لله نزولا يليق بجلاله تبارك وتعالى لا يعلم كيف هو إلا الله، كما قال الإمام مالك الاستواء معلوم والكيف مجهول، كذلك نقول النزول معلوم والكيف مجهول. معناه يقبعني مميل دموال معناه مجب جمله معنى قلت كيف نونج ما يقبان نزل ينزل يقبعني مالت مكابرانه استوى على وارتفع عنه. هي من يشام ما نقول لهم كل ما يعرف اللغة العربية عربية قوان قام ميوك سو كله يزي كلمة معناه من إنه هنا ماوك عادقته. بالنسبة لله تبارك وتعالى من يمثل البلو من ناقر دمو أيتشانه ليس كمثله شيء وهو السميع البصير. لو وحي واستسلام مارد نو مالت نوزي الله يمتبك ابن إلى طبق الدنيا يمن بفضله شروطه للقسنه نزول من يدرقه مالتنا በየትኛው ነስፍ ላይ ነው ብሎ ደግሞ ይጠይቃሉ። ይሄም እኮ የዛው የዒናዱ አካል ነው። አላህ በሚያውቀው ንስፈ ሌሊት ነው። አንተ በአገርህ ንስፈ ሌሊት ተነስና ለምን አላህ አልተኛ፣ አይሞት፣ አይዘነጋ፣ አይሰለች፣ አያልቅበት የሚመለከትህ አንተ ቆመህ የዛን ጊዜ መለመን ነው። ይቅር በለኝ። ሰሃቦች እንቅልፍ አጡ እኮ እነ ረበከ ያዕለሙ أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك كان تقال له طائفة ما الناس هند يقال لهم يا نسوت بقى جيتاي شروطهم زرقتو هل من سائل بميل بالساعات لمن له انكل فاتو. وفينا رسول الله يتلو كتابه إذا انشق معروف من الفجر ساطع يبيت يجافي جنبه عن فراشه إذا استثقلت بالمشركين المضاجع هم بدرك مقت فرض እንኳን ማይሰግድ ይሆናል። እንግዲህ እንደዚህ የሚከራከረው ሰውዬ ጠብቆ ሱብሂ ማይሰግደው ሰውዬ كيف ينزل ربنا إلى هذا دخلك انت في كيف نزول الله تبارك وتعالى. انت المطلوب منك ان تصلي فتفتح ابواب السماء فتفرج ابواب السماء وتفتح يا سماء بر تكفتالج على يقول انا مستغفر يلقى غافرا ومستمنح خيرا ورزقا فيمنح روى ذاك قوم لا يرد حديثهم ألا خاب قوم كذبوهم وقبحوا. يقول رب العالمين عندما ينزل للسماء الدنيا من إلال ألا من مستغفرين مهرة لما ينالوي إن ينقلي أصحاب الذنوب أهون ميتبقى بد بزا ساعة تنستن رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم. ما رين يقرب لي ما لا تنجي كيف نزلت من أنت حتى تسأل الله سبحانه وتعالى ما لن ليت وررك على اللم تياكي ما رين يقرب لي مقام العبودية أنا مكو يرسوتال ራሳቸውን የተሟጋች ቦታ ላይ ነው የሚያቆሙት። እየሞገቱ ያሉት ደግሞ ከኛ ጋር ይመስላቸዋል። ከኛ ጋርማ ሞግቱ نحن بشر مثلكم لكن እየሞገታቸው ያላችሁት ከላሙላህ ነው። ከላሙ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳቸው የተናገሩትን ነው። ይሄ ለኢማን የሚያስፈራ ነው። ارحموا انفسكم عنادا لاهل السنه ለሞገደኝነት ተብሎ ያልሆነ ነገር ውስጥ መግባት ራስን መጉዳት ነው፣ ጅልነት ነው። ومستمنح خيرا ما انه خير مستعيب له ملمنኝ فيمنح مسد روى ذاك قوم لا يرد حديثهم ين ያወሩት ደግሞ ተራሶች አይደሉም። ائمه ثقات عدول ضابطون عن مثلهم الى ان يصل الى اصحاب النبي صلى الله عليه وسلم ታማኞች በደንብ የሐፈዙ ቃላት እንኳን ትንሽ اختلاف ያለባትን አበጥረው የሚያውቁ በገሌ ሪዋያ ብለው ሚዛን አስቀምጠው ለውላሁም بعد فضل الله تبارك وتعالى لما بقي الاسلام እነዚህ ሰዎች ባይኖሩ ኑሮ ጀህሚው በዚህ ሲጎተቱ ሙዕተዚሊው በዚህ ድራሹ ነበር የሚጠፋው። لكن وقفوا لهم بالمرصاد በደንብ አድርገው አድነው ኮራፕሽኑን አጋልጠው ضعيفና صحيحውን አበጥረው ያስቀመጡ
أئمة الحديث አሉ ማለት ነው ይሄ እንግዲህ روي عن 28 صحابيا ይላል حديث النزول الناس ملكته حد التواتر أدنى ما قيل فيه أنه 10 سيوطي اللي تكست 10 20 40 70 ያው የሆነ ሙስተነድ واضح ባይኖርም ሁሉም የራሱን ብሏል የተዋቱሩን ضابط በተመለከተ ግን ሙኻሊፍ ደግሞ ሳይኖር ነው ይሄ ተወራው حتى معناው ላይ ሰሃባ ያመጣው ተሽኪክ አልሰማንም ታቢዑች ያመጡት ተሽኪክ ጥያቄ አልሰማንም የለም ያለ ሰው على رؤوس الاشهاد ያምጣ አቡ ሁረይራ እንዲህ ነው የፈሰረው ዑመር እንዲህ ነው የፈሰረው ይባላል እንዴ የለም እኮ እንዚሉ ብለው አመኑ ባይሆን ያቺ ድል እንዳታልፋቸው ጠንክረው እንቅልፋተው አላህን ለመኑ ማለት ነው ከዚህ ኺላፍ የሚናገሩ ሁሉ ሙዓጢል ነው የሚባለው አላህን ነብዩ ከገለጹበት ባህሪ አራቆቱት ማለት ነው ያ ይመጥነህም አሉ ظنوا التنزيه فوقعوا في التعطيل አላህን ያጠሩ መስሏቸው አላህ ሊገለጽበት ከሚገባው ባህሪው አራቆቱ ማለት ነው العياذ بالله خاب قوم ذل قوم الله ያዋርዳቸው ዱዓ ያረጋቸው እኮ ያደረገባቸው كذبوهم ما كذبوا اهل الحديث الثقات من عبرة اللاتهم نعم وقل إن خير الناس بعد محمد وزيراه قدما ثم عثمان الأرجح ورابعهم خير البرية بعدهم علي حليف الخير بالخير منجح وإنهم والرهط لا ريب فيهم على نجب الفردوس في الخلد تسرح እንግዲህ ዋናውን የሲፋትን መስአላ ጎላ ያሉትን ከተከሰ በኋላ ሌላው አህለ ሱና ኢጅማዕ ያደረገበት መስአላ የኹለፋ አራሺዲን ጉዳይ ነው እሱ መናገር ጀመረ ማለት ነው ነገራችን ላይ ኹለፋ አራሺዲንን ሰሃባን በተመለከተ ሰዎች ሶስት ነው የተከፈሉት طائفة أبغضوهم يتألوا أتشوالو النسن يتألا دمو الله قاية تتألا مهنون قرآن تناقره ليغيظ بهم الكفار كافر اللي يابشك باتشونو زي سبسباتشو صحابك فمن غاضه شأن الصحابة فهو في هذه الصفة لذلك روي عن مالك أن من أبغض الصحابة هو كافر بدأ بالوال إيه عنده طائفانو ወይም ደግሞ ከፊሉን ወዶ ከፊሉን የጠላም አለ አላህ ግን ሲያመሰግን ሁሉንም لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة الله ወደዳቸው አለ ከወደደ በኋላ አልተቀየመባቸው وكان تحت الشجرة أبو بكر وعمر وعثمان وعلي و1400 صحابي أو 1500 والعشرة المبشرون المهاجرون والأنصار ሁሉም አሉ ስለዚህ አላህ ወደድኩኝ አለ መጨረሻ ላይ ደግሞ ምንድነው الذين اتبعوه في ساعة العسرة لقد تاب منه والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم الله سبحانه وتعالى عند ودداتቸው ነገረን ይቅርታ እንዳደረገላቸው ነገረን لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى እንግዲህ ሳቢቆችና ሙተአኺሮቹ እኩል አይደሉም አዎ ግን አላህ Subhanahu Wa Ta'ala ለሁላቸውም መልካም ነገር ቃል እንደገባ ተናገረ ኢብኑ ሐዝም الظاهري እዚህ ላይ ምን ይላሉ كل أصحاب النبي صلى الله عليه وسلم يدخلون الجنة ይላሉ ምክንያቱም ወኩለ ወዐደ አላሁ الحسنى ብሏል ከሁስና ከጀነት የተሻለ ሁስና ደግሞ የለም እስቲ እንግዲህ አላህ የወደደውን ጠልቶ ምን ሊያተርፍ ከፊሎቹ ደግሞ በዚህ ተቃራኒ በመውደድ ወሰን ያለፉ አሉ በመውደድም بعض الصحابه በመውደድ ወሰን ያለፉ አሉ እንግዲህ እንደ ራፊዳ ማለት ነው ያም ደግሞ በመውደድ ወሰን ማለፍ ነሳራዎችን አላህ ጋር አጣልቷል ነብይ ነው ብንል ያንሰዋል አሉ እንግዲያሳ ልጁ ነው አሉ ይሄ ወሰን ማለፍ ነው
ስለዚህ አላህ ካፊር አደረጋቸው። ለቀድ ከፈረ الذين قالوا إن الله هو المسيح ابن مريم لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة እቅጩን በቃ ቢላ ሚርየትን አከፈራቸው። እዚህ መካከል አህሉ ሱና በሰሓባ አዎ ማዕሱም አይደሉም፣ ሰዎች ናቸው። بعض الأخطاء ሊኖራቸው ይችላል። ላኪን ፊ ቢሓሪ ሐሰናትህም መግሙር ያ የሰሩት ጥፋት በሰሩት መልካም ነገር ይሸፈናል። እነሱም እኩል አይደሉም፣ አላ ደረጃት ናቸው። አውላሁም الخلفاء الراشدون ማለት ነው። ይችን መልሰን በቀጣይ ፕሮግራም ዳግም እናያታለን። ዛሬ ያው መንደርደሪያውን እየተናገርን ሰዓቱ ስላለቀ سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.